C'est un appareil FibroScan, dernier cri. Alors, l'avantage de cet appareil, on peut mesurer l'élasticité du foie, les degrés de fibrose, sans pénétrer dans le foie. C'est un moyen non invasif, simple, 5 minutes. On peut avoir des résultats qui peuvent nous aider dans le suivi des maladies du foie. Alors, comme vous voyez l'appareil, il dispose de sondes, des sondes qui peuvent nous aider. Il y a la sonde M et la sonde XL. La sonde M, les gens qui ont un surpoids. وكتعطينا يعني داك لي زوند كيكونوا واسعين شويه وكيقدروا يدخلوا entre l'espace intercostal. ولا سوند اكس ال اللي فات بور لي جون اللي عندهم une obésité morbide ولا un surpoids وبالتالي كيكون يعني داك l'espace intercostal شويه جيني. Donc il est fait pour يعني les gens qui sont obèses. Alors, il y a bien sûr d'autres sondes S pour les enfants, mais nous, on ne voit pas l'utilité de la sonde AD parce que les enfants, on peut travailler avec la sonde M. Donc, l'appareil que vous voyez est simple. Alors, on va faire l'examen d'abord, une démonstration, باش نشوفوا يعني كيفاش كيدوز l'examen de routine. Alors, bismillah, كنبداو. Alors, médecin référent, Dr Hamoudan. Alors, كاين هنايا في هذا الاباري هذه اللي جديده يعني تقريبا هي لا سول اللي كاينه في المغرب فيها لوبسيون ديال لو كاب. لو كاب هو واحد لوبسيون كي بو ميزوري حتى لا كوش ديال ستياتوس يعني داك الشحمه اللي كتكون في الكبده يعني كتعطينا الدوغري ديالها شحال تقريبا كاينه في هذا زياده على طبيعه الحال على المستوى ولا على الدوغري ديال الفيبروز اللي كيكون في الكبده. الوغ ديجا اكتيفي. الوغ كنبداو فوالا كوم سا اي فوالا. دونك هنا عندنا ليكرون اللي كيعطينا المعطيات ديال الاخر. كاين هذا لو شون هذا كيعطينا لي ميزور ولا القياسات ديال لا فيبروز كتعبر بكيلو باسكال. وكاين هذا ليكرون هذا كيعطينا لو دوغري ديال ستياتوز. الوغ كنبداو كنختاروا بطبيعه الحال كيعطينا سيليكسيوني لو تيب ديكزامان سيتادير اين سونت فيهم غادي نخدموا. دونك حنا ديجا عندنا ان باسيون كي ني با اون سوربوا. دونك كنختاروا لا سونت ام فوالا اي اون كومونس. دير لي لو جيل ان بو نو. دونك كناخذوا لا سونت بطبيعه الحال كنديروا ان بو دو ديال الاخر. وطبعا الحال كنشوفوا دائما كنشوفوا البلاصه اللي تعطينا لاكسي ديريكت لو تيسي ايباتيك. دونك هنا الا طلعنا الفوق شويه غادي نكونوا جيني شويه باغ لي بومون. دونك الا جينا هنا غنكونوا تقريبا في لو سونتر ديال الكبده يعني في الوسط ديال الكبده. دونك هنايا فوالا كاين عندنا دونك هنا فاش كنحطوا لا سوند ديجا كتبان لنا هاد العلامه الاستفهام هاد العلامه التعجب يعني كاين عندنا ان بروبليم دو بريسيون يعني خاصنا نبركو شويه باش عاد كتولي فيغ فوالا كوم سا. وهنا كيعطينا هاد لو تراسي هذا كيعطينا يعني واش احنا في لو تيسي الا كان اوموجين يعني راه حنا في لو تيسي. الا كان ماشي اوموجين يعني راه حنا بحال دابا هكا راه حنا اوني اوموجين يعني راه حنا في لو تيسي. دونك وفاش كنلقاو راسنا يعني كل شيء مزيان لا هذا فيغ وهذا مزيان دونك كنبركوا على واحد اون ابوي سور لو بوطون ديال لي سوند اللي غادي يمشيو لو فوا فوالا كوم سا فوالا. الوغ هنا كيخرج واحد ليكرون واحد اخر فيه هاد ليسباس انتركوستال هو هاد لو نوار. دونك يعني حنا دايزين ديريكت لو فوا ما كاينش شي اوبستاكل هنايا بيد ولا النوس ولا شي حاجه اللي يقدر يعطينا الاخر. اون فوا كان ابي واحد المره كيعطينا واحد لي ميزور هنا. هاد لي ميزور هو اللي لو دوغري
ديال فيبروز. وهنا اون بلو كيعطينا لي ميزور ديال ستياتوز عندنا 123 دونك اون اي تري بيان. الوغ كاين هنا كما قلت دو ميزور كنديروا على الاقل des mesures pour avoir une médiane, une mesure médiane qui peut expliquer l'état du foie. Alors, bien sûr, quand on appuie, ça donne des mesures comme ça. Et quand on atteint au chiffre 10 ou 15, on arrête et puis on fait l'évaluation. Alors, voilà. Voilà, on a terminé, donc on a fait 15 mesures. Alors, les 15 mesures, ils sont ici. La moyenne générale des 15 mesures, c'est 5,3. Et la moyenne générale des mesures de sciatose, c'est 167. Ok, il y a un chiffre là, il est 11%. Normalement, il ne faut pas qu'il dépasse 25-30%. D'autres appareils, il ne faut pas qu'il dépasse 20% pour avoir un examen exact et un examen correct. يعني هذا parfois كيطلع الا كنا كنضربوا فلوس الا كنا مثلا حاطين لا سوند وكاين شي اوبستاكل قاصح من غير الكبده كيبدا يطلع سكي في فاش كيديباسي 30 il faut arrêter l'examen il faut annuler il faut recommencer. Donc على حسب هاد لي ميزور دابا اللي كنشوفوا notre malade il a 5,3 kilopascal, c'est-à-dire il n'y a pas de fibrose. Ou bien on dit F0, F1, c'est-à-dire 0 fibrose. Et là, le chiffre du CAP, 167, c'est-à-dire il y a AS0, il n'a pas de stéatose, il n'a pas de cellules stéatosiques. Donc l'examen, il est normal. Et puis, on fait les notes, voilà, donc on dit F0. Par exemple, S0. Voilà. OK. Et on arrête l'examen. Donc, l'examen, il est terminé. Donc, l'examen ça, normalement, à l'époque, quand on a les biopsies hépatiques, c'est un examen qui est invasif. Il faut que le malade sera hospitalisé au moins une demi-journée مثلا يدخل مع 8 ويخرج مع 4 كاين لو ريسك hémorragique كاين لو ريسك d'hématome hépatique etc كاين لي douleurs etc هذا c'est un examen indolore non invasif وكيعطينا المعطيات اللي كنقدروا نحتاجوها في لو كوتيديان ديال لو سويفي هيباتيك.